سنگت آک، سکندر براہوئی نا سلام قبول مرے۔ سنگت آک، ننا گاڑی دائسکان گاج کولاچی نا دیر تیٹی مین ہلوک ءِ، ہچو طریقہ اس اف کہ دادے کشن۔ ہمو خاطران تولوکن انتظار کینہ کہ نوا ہندنو مسیحا اس برے، نوا ہندنو ٹریکٹر اس برے یا ہندنو بھلو گاڑی اس برے ہراٹی بھاز بندغ مریر، ننے کشیر داکان دیر۔ انتئے کہ داسہ شام تمنگ ٹی ءِ اور دا مش تیٹی ننا پریشانی ءِ پین زیات مننگ ٹی ءِ۔ تو سنگت آک، لگک ہندن کہ داکان مونی ہننگ کپنہ، او ننا گاڈی شریف ءِ پھسوک ءِ، او بالکل ہچو کسر اس اف، او شام تمنگ ٹی ءِ، دے کیلینگ ٹی ءِ۔ ہرا علاقہ خواجہ؟ دا سری ٹی بسنن، سری ٹی بسنن، تینا سرے تسنن داڑے۔ داسہ ہرن کنے لگک کہ ہچو امکان اس مونی ہننگ نا اف۔ بس ہندادے گاڑی نا غیارہ بند مرے، گڑا کان آرام اس کین، گڑاس ارغ ورغ اس کین، کنے۔ دنا کتاب ءِ؟ دا سائیں کلام عزیز، واہ۔ عزیز براہوئی نا کتاب ءِ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اینو پگہ لاڑکانہ ٹی رہینگک، مست محمد پور اوڈھو ٹی دا بندغ رہینگا۔ ہاں۔ و شاعر اس، ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر گزرینگانے۔ شاعر اسے بھلو، مچٹ اونا شعر اسے نی پاوہ۔ ہاں۔ سفر مرغن مشکل زند ئنا، اریر گزر دا کسر نا شکار۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے ارمان غریبی امر گند ءِ، ہنا زیب تن مس گڈر نا شکار۔ واہ۔ عجب دور باری خننگک عزیز، خبردار مس بے خبر نا شکار۔ واہ۔ واہ۔ پٹے پتیرو تفر نا شکار، ارے ہم سفر ہم سفر نا ہائے، ہائے۔ شکار۔ ارے ہم سفر ہم سفر نا شکار۔ گنوکے ہرک است او تس ہنا، کہ مس زیبل آتا نظر نا۔ واہ، واہ، صحیح، واہ، صحیح، واہ، واہ۔ واہ، ایلم واہ۔ صدخہ ایلم یعنی ہنینا توار آن نے۔ ہائے، ہائے۔ ڈاکٹر صاحب، انت پروگرام آکو؟ بس اللہ نا مہربانی ءِ سکندر صاحب، ہنداڑے بسنن، داسہ باخٹ توسنن۔ ہائے۔ پارے کہ با دا کمک اف تہ، گاڑی اینو پھاسیفو ننے، پدا ارغ ءِ بھی خروفیرے۔ خیر، شاباس ءِ ہندا دا جاگہ نا بندغ آتے۔ ہاں۔ دا نم کہ پروگرام کرینو، دغر اس سڑینو۔ ارغ مرغ باقاعدہ کباب تیار مریک۔ تیار ءُ، بس سر مرین۔ بس سر مرے خدا کہ داسہ ہندا دا دیر ءِ، ارا دیر مسٹ ہندنو پین اریر۔ ہنداخہ ہنداخہ سلیسن ایڑی تا گڑا سر مرینہ سوئی۔ ڈاکٹر صاحب صحیح، سلطان صاحب ہوغا بھاز، جی۔ لیکن غلط تو بندغ آتا مونا ہوغا۔ کنا ہرا وتا راہی مسنہ کنا مونا ہوغا، ای بابا کنا مونا ہوغا انت فائدہ؟ ہوغا ہراڑے کنا بھلا کریر۔ پائے دا تہ خراب ءِ، اے تہ خراب ءِ، دہنے ای بابا کنے حکم کرینو، ای بسنٹ سر مسنٹ۔ ڈاکٹر نا ہیت آک کنے مالو بھی دوست بسرہ نا۔ اے۔ لیکن ہیت دادے کہ دا بھی تو زندگی نا اسہ مہم اسے۔ ہاؤ نا۔ ہندن ءِ نا؟ ہاؤ نا، نا، زبردست۔ چلو ٹھیک ہے، دا کولاچی خبر 8 سال آ پد نن دا دیر ءِ تخننہ کہ دہن بھائی داخس تیز اور داخس ٹکدار ٹی۔ حقیقت ہے۔ تو ٹھیک ہے، دا مصیبت اسے گھنٹہ نہ، نہ، زبردست، انشاءاللہ گاڑی ءِ دا بس بریک کشنہ۔ کشنہ تے، جی۔ گاڑی مچٹ داڑے سکون آ مریک تو تینا داڑے خلینہ تینا کیمپ آتے۔ آتے داڑے تولینہ محفل آ۔ سر مرو۔ داڑے انشاءاللہ مزہ کینہ۔ مزہ کینہ۔ ہاں، ہاں، اللہ۔ داڑے کمی اف، دیر نا داڑے کمی if, ration کل نن تو ارے۔ ارے۔ تو انشاءاللہ داڑے بہترین ننا پکنک اس مریک۔ ماشاءاللہ۔ پدا ولدا جارات خلینہ مچھی۔ ہائے، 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 ہائے۔ انشاءاللہ مچھی بھی مرو، بھلو مچھی خلینہ۔ بار بھلو مف، چنکو مرے، لیکن مقصد شکار ہے، شکار تو شکار نا۔ شکار تو شکار ہے۔ ہاں۔ اوٹی کہ ارے شغل ءِ، جدوجہد ءِ۔ انشاءاللہ۔ مچھی ہلنگ نا ہرا مزہ ءِ، کننگ نا مزہ الگ ءِ، ہلنگ نا الگ ءِ۔ ہائے ہائے۔ جوانو وخت ئسے آن پد ہنداکان آ اسہ بندغ ئس ننا رہیکان گدرینگک۔ ای اودے توریوہ، مچہ علاقہ نا حوالہ اٹ اوڑتون حال احوال کیوہ۔ کسر نما ہندادے ہمر کہ دا جھل تیان۔ کسر ننا ہندادے گاڈ اسکا کاس۔ ہاؤ۔ دہن نیام تیٹ دہن سیدھا روڈ آ ہننگ کپیرے، کرخ نا سائیڈ آ، انت ئنا وڈھ ئنا سائیڈ آ یا ہمو۔ ہاں، ہاں، اوڑتون کسر ءِ دا مش کن کسر افک۔ بھلو مش ءُ، ہاں؟ ہاں، بھلو مش ءُ، گاڈی کسر افک۔ اچھا۔ تو داکا کہ نی مثال تینا خلق آ پیش تنگاس ہمے خضدار اسکا اخہ ٹائم لگک نے؟ کنے آن ٹائم ہم پند آ تو ایران آن خلو نیام ٹی مسنگ گل سر مرے پند آ۔ ہاؤ۔ ہاں، ایہو نن تے دا گاڈی ٹی دا کئی 200 روپے ہلیک ہر بندغ اسے۔ ہمو اسہ گاڈی ءِ؟ ہو، ہندا دا گاڈی مرے، ایلو ڈاکسن موٹر۔ ڈاکسن آک کارہ۔ ہو۔ ہاں۔ ایلو مرور انت۔ ہاں۔ اچھا، بیمار اس مرے نما گڑا امر ہرفیرے تا انت داڑے؟ ہمو گاڈی ہندا دا مرو، دا گاڈی مسہ گڑا ہمو انت سکوٹر سے۔ اسکوٹر۔ داڑے انت ڈاکٹری حساب گڑاس؟ ہاں، ہاں، ہاں۔ او ڈاہو تا دیرے تا علاج کرفیرے تا؟ خضدار دے۔ خضدار دے۔ تو گڑا نما دا چنا منا تے خوانفرے یا گڑاس اللہ اللہ؟ ہاں۔ اچھا۔ تو داڑے انت اسکول if? داڑے اسکول۔ نم خوش ارے تینا زندگی آ، ہندن ہندا حساب آ کم ارو۔ تو ووٹ ئنا وخت آ تو بریرہ، خم کیرہ نمے، پارہ با دہن دہن کرون، دہن کرون۔ خم کیرہ نمے نا؟ ہو۔ اے، داسہ چو برور خم کننگ کی۔ اللہ، اللہ۔ خم کننگ نا ٹائم اسے، ہاں؟ اللہ، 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 اللہ۔ سنگت آک نن پارین کہ مونی ہننگ کپنہ، ہمو مس۔ داسہ خنسہ شریف انگا بندغ آک انت انت کاریم کننگ ٹی ءُ۔ ابا دا انت ہرفینس؟ دا نتو ابا۔ ہاں۔ تو داسہ پکنک آک ہنداڑے مریرہ؟ پکنک آک ہنداڑے مریرہ، مستی کسر افک، گاڈی ننا پھسینگا۔ ماشاءاللہ۔ جی دا۔ دا ہندا شرار کرو کرو تینا چھٹو۔ سنگت آک، نن بیدیر ءِ تیار کننگ ٹی اسن۔ کہ آخر خدا ننا بنگ اسہ ڈاٹسن اس بس، ہراٹی بھاز بندغ ئسر۔ ہمو ڈاٹسن نا بندغ آک بش مسر، بسر، گاڑی ءِ ننا آخر دھکہ تسر، او ڈاٹسن تو ٹوچن کریر، کشار دیر آن پیشن سلیفیر تہ۔ لیکن ہیت دادے کہ داسہ بالکل ہندن سمجھ شام تمانے، داسہ گاڑی تو ننا فارغ ءِ، لیکن نن داسہ اینگ دانگ ہننگ کپنہ۔ تو داسہ ہنداڑے ای ہندا ارغ ءِ، بیدیر ءِ، ایلو حساب آتے تیار کروئی ءِ۔ اللہ۔ اللہ مدد کنا جان، بھاز مہربانی، بھاز مہربانی۔ دا ٹماٹر تے کٹیاس؟ ہاں؟ ٹماٹر۔ ہاں ہو۔ اچھا، اچھا۔ کٹ کتنسا، ہو۔ بس، اسہ کم۔ ابو، تخوکو پائے۔ ہاں، تو گڑا ٹماٹر 2 کلو نا، گڑا 2 کلو شخص تا۔ ایڑے تخوکو۔ ہرا؟ او، ہموفتے نی کٹ کرک باو۔ تا کل ءِ؟ ہاں۔ اے الیاس خراب کیک، نی کرک پائے۔ مطلب الیاس کشوئی اس ننے کہ تاکہ ہچ نے ٹی پھسینگ نا۔ ماشاءاللہ سنگت آک، ننا کہ ارے ڈاکٹر صاحب بھاز زبردست و بیدیر اس تیار کرے و ارغ داڑے خلق اس ہمینکان جوڑ کرفے، نیاڑیک تینکہ ارغ اس، ارغ جوڑ کریر، ماشاءاللہ تیار کریر، کننگ ٹی ان۔ سنگت آک، ارغ کننگ آن پد ہمو دیر آن مچ سستہ اسہ مچ بڑزو جہہ ئسے آ تینا بیرم تن تالان کرین، خاچانن۔ ولے کنے تغ بفک۔ اسٹ تے بھاز ویرانو علاقہ سے، ایلو ہندا کہ آخر دا اینو نا نن گدرینگ آن پد انت مروئی؟ امر پدی ہننگ کرون؟